ماسی، ہورا مرچی سئے روچے، شمے میتگا چی نقصان بیتا و ہور اے ٹیم بیگا بیتا، شما چی دیتا؟ ہور دیتا مرچی سئے روچے، نقصان مئے واسطہ باز بیتا۔ ما بلکہ انچو بیتگیں سجے میتگ متاثر ایں ما۔ مارا بلکہ یک پشکی نہیں کہ متی گونڈوانی گورا بہ۔ بلے انتظامیہ والا مئے کرا کسی بھی نہ اتکا۔ سو بیتا، ما وتی لگت وت جتگ شتا گیٹ بند کتا، نی ہمے بلڈوزر ملڈوزر آتگا۔ نقصان چی چی بیتا تقریباً؟ سجے لوگ مئے کپتگا، برے ما وتی لوگا شمارا پیش دارا، اگاں نہ کپتگا، شما مارا بگوشتا نہ کپتگا۔ برے نا ما وتی ہمسائگ شریکانی لوگا درستانی قدر برا کہ کسیا نقصان ہے، کسیا نقصان نہیں۔ گیشتر دیوال کپتگاں، چات درتگاں۔ چات اڑتگاں، لوگ شتگاں جالا، انی کے لوگ بستگاں، مئے درستی لوگ شتگاں جالا۔ اشانی نقصان ہمارا کئے دا؟ بیا تو گر نا۔ اشانی چی کمک شما لوٹے نے؟ ما اشانی اے کمک لوٹے کہ پہلا اسٹارٹ ہمیشی سی پیک بنگ مبی مئے آپ۔ ما سوشل ورکر ایں۔ ہاں؟ انتظامی بہ بی اوڑے۔ آپ، مینول سسٹم بہ بی۔ مینول سسٹم، مینول بلے انچو کتگ انت وتی واسطہ پورا ہمایانی قبرہ جتگ انت۔ مئے نیا، ہمے مینول بندوکانی قبرہ جتگ انت۔ آؤ۔ حقیقت ہے۔ آ گوشے شما کل ببے، بلے ما کل نبی، اشان شما مینول بندوک قبرستان ہے۔ ما سوشل ورکر ایں۔ ہاں؟ او دگہ ہمے مردمانی دیوال، لوگ پرشتگاں، اشانی بارے تو چی گوشے؟ سرکار اشان چی کمک بکا؟ سرکار باید ببندی غریب لوگا بدا۔ سرکار غریب ء کمک بکا، غریب ہر کسی غریبی آنی لوگ کپتگ بھائی، آنی لوگ جاگہ ببندی بدا۔ گپ اشی لگ۔